جا با ئێستا گفتوگۆکە لەگەڵ زۆیا خان دەست پێ بکەین. زۆیا خان زۆر بەخێر بێی. گەلێک بەخێر هاتی زۆیا. هەستەکەم باشی؟ هەستەکەم سترێست هەیە، هیچ سترێست نەبێ باشە؟ زۆر بەخێر. پەرۆدەکی لەسەرەی ها باش. زۆیا ناوەکەت زۆر خۆشە، ناوی چی زۆیا؟ فنانك ناوی زۆیایە و ناوی زۆیا معناه يعني الحياة. الحياة. يعني ژیان. ئەمە کتێبەکەتە بە ڕوخسەتێ کتێبەکەت اصنع النجاح في حياتك. جەنابت تەمەن چەند ساڵە؟ يعني چەند ساڵم باشە. عمرێتە چ قەسە؟ عمرم 15. ئەژی بووی زمانی پێرباخم بۆ بەتر زانی بە چ تەمام پێویستمان بە تەرجەمەی نەگەبێ. هاژی هەبنها زۆیش بۆ چتە بە عەرەبی نویسان یاش بۆ چتە کورمانجی نەهەلبژارد یاژ کوردی نەهەلبژارد؟ مگوازێ کوردی بنویسێنم بس هنك لغة هنك كلمة هنك جملة ez nizanim dênim belkî extatê de hebin ew kurmancî kîjan zaravî zane di çi soranî badînî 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 bi tîpên erebî tîpên latînî tu nizanî îngilîzî tu ya nizane tu ji kur fêr bûye؟ المدرسة. مدرسة didin we؟ باش قوتابخانە wê didin we ها کوردی هەیە مثلا ئەم دەرسێ کوردی بن دەرسنێ بادینی jî tê de hene cimlê بادینی tê de hene em zan tê. Ji kengî bi te xwest ku tu ji xwe binivîse? Yani çawa hat bîra te ku tu bêje wela ji xwe pirtûkekê zê binivîsim? Hê emrê min 13 salî bû min digot ji xwe binivîsênim bes min karî wez bim min got belkî extatê de hebin nizabtê bimre min got heta ez biçekê master bim ez bûme safê heştê min safê heştê xilas kir ez belişî midanî و ئەڤەن هەم خلاص کریە. ئەمە چەندێکت پێ چووە ئەم کتێبە؟ بە چەند نووسیوتە ماوەکەی؟ مدە نهەیف. نۆ مانگ ماشەڵڵا. بۆ چاپت نەکردووە وەکو کتێبێکی جوان بەرگێکی بۆ دانێی؟ طابعە کامپەنینە. کەسیش پێی نەگوت وێنە با بۆ تابعەکەم؟ ئەورۆز ئەوەیە ئەو وەک چەپخانەیەک لەوەی هەیە وەک پرتوکخانەیەکی لە کامپ وەکو مەلزەمە وایە. کار لەگەڵ وەکو مەسەن بۆ بنووسێ چێ بکە حتا دەمەکی باشی گەر کو شێوازێکی ڕاست رێک و پێک کرد وێ باش. باسی سەرکەوتنەکەی لە ژیانە اصنع النجاح في حياتك. ئینسان منداڵ لەو تەمەنەی تۆ خەڵک یانی ئەوانی کچان بە تایبەتی بە تایبەتیش لە کەمپەکانە ئەوانەی کە لە ڕۆژاڤا و ئەوانەوە هاتوونی لە کەمپەکان ئاژین چی بکەن بۆ ئەوەی کە بە بڕوای تۆ سەر بکەون؟ چۆن باست کردووە؟ تفوق خۆرچێت چاوە حیاتە خۆ خۆش عیشیان مەزن بێت وجودێکیش خۆر حیاتی دەچێکێت نهاتی حیاتی مەسن بخۆ بخۆ ڕازێ و هاتی حیاتی خۆر وجودێکت حیاتە خۆ دەچێکێ خەڵک مەسن مێژێ ئەف شخصە تفوقە یان ئەف شخصە ئەف تشتە کریە هال. زۆیا هون di nava qutabxaneyê de bi taybetî jî di nava dibistanên xwe de bi mirtahî dixwînin, bi mirtahî dinivîsin hetanî ku ew mecal pêşiya te heye. A baş e, xwendin baş e. چۆن لە ماڵەوە چەند کاژێر خەریک بووی دەتنووسی؟ چەند سەعات خەریکی بووی؟ چۆن یانی یەکسەر لەسەر لاپتۆپ تایپت دەکرد دەتنووسی یا دواترین کێ پێداچوونەوەی بۆ کردو بۆت؟ سەر دەفتەرێ من نویسم من نویسم من نوکە نەقلان لە تەلیفۆنێ نفسم سەر دەفتەرێ سەفحەک نویسم و لە نەقلان سەر تەلیفۆنێ من کرد مەلەف دە و من سوورەت گرت دەقنێ تەبعین. ئەمە هەمووی ئەفکاری خۆتە ڕوانینی خۆتە یا کتێبی زۆرت خوێندووەتەوە لەو بارەوە؟ ئام کتێب خوێندنە و من هەنێک ئەفکارێ من هەنێک ئەفکار من سەر تەلیفۆنێ دەرخستم من دانی سەر هەبوون. چەند کتێبت خوێندووەتەوە؟ من چار پێنج خوێندوومە. ڕۆژانە کتێبی زۆر ئەخوێنیتەوە؟ حەزت لە خوێندنەوەی کتێب هەیە؟ ڕۆژێ چەند ساعت دەخوێنە؟ هنگی وەقتم هەبێ دەرسم گەلەک نە من ئەس خوێنم حەسەب دەرسم و کتێب بارە. حەز خوێندنا خۆش دکە؟ گەر تو بخوێنێت دخوازی ببی چ گەر کو ئەس خوازم ئەز مەخبەر بخوێنم ئەو ئەز بمە دکتۆر یەکش هەر کەس گەلێکی حەجێ دکەم و ئەس خوازم نفس الوقت نویسکار نویسکار. لێرە لە بەشێکی کتێبەکەتا ئەڵێی یانی لە بە عەرەبیەکەی دواتر بە کوردیەکەی لا تتراجع عن تحقیق احلامک خەونی تۆ چییە؟ ئەحلامی تۆ چییە؟ ئەحلامم وەڵا ئەحلامم گەلەکن. ئێ وەکوو؟ ئەز خوازم سەحافی ژی ئەز بمە دکتۆر ژی و ئەز بمە کاتب ژی گەلەک ئەحلامم هەیە. کامیان زۆر حەزت لێ ئیعلام یا دکتۆری؟ دکتۆر. ئەوسا ئەو چەند دەقە لێرە بووی لێرە دانیشتبووی سەیری ئێمە دەکرد ئیشە ئیشی مە قورسە ها؟ ئێ. خۆشە؟ ئەو خۆشە. دە باش. و چەند خوشک و بران ناوە مالێ دە؟ ئەزم و دو خوشکێ من و برای. برای تۆ خوشکی تێژ هەر یعنی ئەو هاوەکتە حەزیا یعنی حەش خوێندنێ دکەن حەژ نویساندنێ دکەن. باش. ژیانی ئێوە تەبعەن لە کەمپەکانە قورسە وایە یا وانە؟ لێرە باسی ئەو هەنگاوانە دەکەی کە قورساییەکانی ژیان ناڕەحەتەکانی ژیان تێپەڕێنی بۆ براکانت بۆ هاوڕێکانت لە کەمپ بۆ هەر کەسێک کە لە ینی هاونیشتیمانیانمان لە ڕۆژاڤای کوردستان کە ئێستا لە ناڕەحەتیان بە تایبەتی منداڵان کە لەو تەمەنای تۆن یعنی ئەبێت چۆن باست کردووە کە بەسەر قورسایی و ناڕەحەتیەکانی ژیانا سەرکەوین باز بدەین. فام کردی؟ ئەو دبێژێتێ چا مەسەلەن تە ناڤە پرتوکا خۆ دنویساندیێ دبێ مرۆڤ زەحمەتیا دەرباس کە سعوباتی حیاتی دەرباس بکەن تە چ یانی تە چ تێ نویساندی بۆ گو مرۆ دەرباس بکە؟ من ئەفکار سەرێ من دەهەنە مدانینە چاوا کاریبێ چقات فەشلێ ژی فەش بێ خلاص ez nema vê şixulê dikim na hingî te bikevê jî lazim e te istimrar bikî heta tu karîbê bineçihî. Zoya di nava kampê de ez dixwazim behs bikim. Hûn çi zehmetiyan dibînin? Bi taybetî ji wekî xwendekarek. Meselen belkî kesek hewraz belkî ew hebî ji qutabiyek meselen li nav bajêr be, cewekî baş hebe, keşhewayekî xweş hebe bikaribe yanî bêhtir jî xwe pêş bixe. Bes nava kampê de çi zehmetiya dikişîne? Nava kampê de gelek zehmetî hene. Wek çi dixwazim wa te bîjim bibêjim? Cewê kampê nexweş e. Meselen ev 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 zibalê tavêjin ji derve ava wê kêm e tê de nexweş e kehreb tê de nînin. Gelek Dibistan çawa ne? Qutabxane çawa ne? Ew jî meselen ava wê nînin, ava medresê nînin. Hemamê ne gelekî bihaqijin. Em kerevanê wa biçûçikin rê tê de nake gelek tişt. Ew cihê ku hûn tê de rûdinê bo ku hûn dersê xwe bixwînin cihê we teng e. Exlebî cara teng me gotla adetê we zêde bin teng e. Û hevalên te jî hemû bê şikayetê dikin dibêjin meselen cihê me nexweş e û. A û lazim e û xwendin jî biçekî îsal teşewüş ketiye tê de û. Kîjan alî bes xwazim tu ji min re behs bike. Meselen dibêje em ê luxetek qulibên ne kurdî ez yek jî me ne didê kurdî me bes lazim meselen sefê yekê ve beleş kiribane. Mesela ha ez herim ez herim kurdî bixwînim min re nazik ji ber ez sefê nehêlim. Bes tu kurdî zanî jî yani tu dibêjî ez ya badînî dizanim binivîsîm gelekî baş e. Dayik û bawkit hawkaret bûn lem nûsînê? Bes xwet. Mis min xwe. Hewraz tiştekî xwe jî heye. Ew nehatiye sererastkirin ha. Hemû ştî ke bîr û bawerî hemû ştî nûsî. Yani kesekî bo wê sererast nekirî. Yani tiştekî ewa efewî hatiye. کە مرۆڤ باسی بکە. تۆ لێرە باس لەوەکەی ئەڵێی واز لە کات کوشتن بێنن ئەها ئەلێرە کاتەکانت چۆن بەڕێەکەی مەسەلەن تۆ بەیانی هەڵەسیتەوە چی بۆ قوتابخانە دەیتەوە ژیان قورسە ها لە کەمپەکانە ناخۆشە کاتەکانت چۆن بەڕێەکەی وەقتێ خۆ یانی وەقتی خۆ لە کەمپێ سبها چت کە حتا ئێواری ئەز مەدرەسە نەبیژی ئەز ساعەت پێنجی سبای درابم و مەدرەسە هەبیژ مەدرەسە هەبن ئەز ساعەت چار و نیو درابم ئەز نوێژا خۆ دکم ئەز خورد خوێنم سبها هەگەر دەرسێ من گەلەک نەبن ئەز خۆ کتێبات خوێنم و ئەز دچمە مەدرەسە خۆ دڤەگەرم ئەجارکە دی دخوێنم حتا وەقتێ من مێنێ ڤالە ئەز خۆ کتێبات خوێنم نەخەوەکە دی ئەز دەرسێ خۆی مەدرەسێ دخوێنم. مەکتەبەکەتان چۆنە لە ڕووی کواڵێتی لە ڕووی تەڵەبە و لە پۆلەکانا تەعامولی مامۆستا ئەوانە؟ مامۆستای وە بتایبەت. مامۆستای مە باش. مامۆستای وە باشن؟ گەرە باشن. مەکتەبەکەتان باشە؟ باسی هەندێک زەحمەتیان کرد کو هەندێک شوێنێ وان نەخۆشە بەڵام هەر کامپ زەحمەتیان ئەو هاتیە دەهەنە یانێ di demên pêş de tu dixwazê çi bike ji bilî vê pirtûkê yanê ji bilî eva ku te nivîsî tu dixwazî hîna tişta binûsê tu berdewam bike ez dixwazim tu çi din binûsî ser çi Ez dixwazim ser mesela tenemur yani yek henekê xwe li te bike û dibêjî mesela ev nexweşikî yan nenacihî yan ez kitêbekê çêkim û tenemur û tişteke ne baş e û kêrne hal. Tu niha tu dinûsî yan jî tu hîna Na ez sefên hêma gelek dersê me ne ez nalihqim. Em got heta medrese. Niha qurs e yanî niha cuma qurs e xwendinê qurs e niha. Xerîkî xwendin e. Çend hema ku te xilas kir, tu serkeftî bi xêr û silamet, tu dikare wê pirtûka xwe jî binivîsînî. Em ê te dîsa bikin mêva. Em ê behsa wê jî bikin. Ha, mucareyekê ne mîwan. Her kitêbekî taze nûsî telefûnan bo bike. Tê dikene mîwan. ئینسان ئەبێت لە کتێبەکەدا باس کردووە. چی بکا بە بڕوای تۆ بۆی کە بەرەو ژیانێکی باشتر بڕوا. ئامۆژگاری تۆ چییە بۆ ئەوەی کە ئینسان ژیانی خۆی باش کا؟ لازمە ئینسان دەیمەن وقتە خۆ هەموو کە خەوێ دەنەبێ نو نەک ئینسان هەنە مەسن 14 15 ساعتە سەر هەر درازم یان من نەخەو دەحتە ساعت 12 یان هەر لازمە ئینسان سبها زورا بێ سەرخوا. Ez mesela zora bê ser xwe ji Jiyanê xwe rêk xwe. Jiyanê xwe rêk bifikirê ji xwe rê çi bikê heyata xwe de. Bale. To seyrê Rûdaw dikey? A. لە سەیر کام نەشرێ هەواڵی دەکەی؟ کێ کێ دەناسی لە ڕووداو؟ ناوی بێژەری؟ Ez تاک دل بەخوێن؟ دل بەخوین ئەوە ئەو کەچکا دیش ناوێت. کامە؟ نارینە نالین ئەوەی هەواڵی ڕۆژاوا دەخوێنێ زۆر سەیری ڕۆژاوا ئەستەژی جانە دبینم مس ناوی وە ناز ناکەم من ناوم هەورازە ئەویش ناوی ئەو خەڵکی ڕۆژاڤای ئەویش من خۆ چم جەموێز چم کاپەوە زۆر باشە زۆر بەخێر بی سەرکەوتوو بی مرۆ چێکی دیژی بێژی هەوراز هەڤالین تێ ئەوها بەهرەمەند ئەوها ئەوژی نانووسن دناوە کامپێ دەهەنە بتایبەتی نا ئەولۆ نین بەس مس نا نین تەنێ پێشیا حەمکە باش زۆیال گەلمە بوو هەوراز کو بهتر ژی مە بەحسا vê pirtûkayê kir pirtûkeke ciwan li gorî temenê xwe li gorî bîr û baweriyê xwe nivîsandibû ew jî li ser jiyaneke xweş ber bi jiyaneke xweş gelek em bêjin hizirên xweşî her zaroktiyê ve yan jî girêdayê zaroktiyê ve jî lê bi rastî jî wekû ku bi temenê wê bikaribe şekî ewha pêşkêş bike. Gelekî baş e. با پێش ئەوەی سوپاسی بکەم با پرسیارێکی تری لێ بکەم. ئێ دە بک فەرموو. چونکە ئێمە بەیانی زوو هەستای ئەمیش بەیانی باسی باسی بەیانی زووی کردووە کە ئەبێ هەڵسیتەوە یەکێکە لە ئەو هەموو شتانەی خواند. ئا نا پێشتریش سەرنجم خستە سەر یانی بەڕاستی عینوانەکانی خۆشن و کورت و پوخت زانی شتێکی چ خۆشی تیایە کتێبە کورت و کورمانجی. ئا ئا کورت و کورمانجی مەسەلەن ئەڵێت ڕێگایان پێ نەدەی بە عەرەبی نووسیتە بەڵام بە کوردیەکەی ئەڵێ ڕێگایان پێ نەدەی ژیانی تۆ تەدمیر بکەن ژیانت بڕوخێنن زۆر بە کورتی بۆی پوخت کردویتە کە چی نووسیە و لێرە سام ئەم بەیانە زوو هەستاین من دوێنێ ئەمڕۆ یەکەم ڕۆژی بەرنمەکان و تۆزە سترێسم هەبوو لەسەر ئەمڕۆ شەو دەوری سەعات درەنگ خەوتم لەبەرەوە ڕووداوی تا دەوری یەک ئەوانە دانیشتم ڕووداوەکەی دووەکمە کردووانە لەگەڵ جەماعەتی قەتەر لەوە لەسەر خەت بوو بە پرۆیسەرەکەم و تۆ وتم زوو خەبەرم کەرەوە با منیش زوو بێم. سەیرەکەم سەعات دوو تەلەفۆنی بۆ کردم هەڵسە کاکە درەنگ ئەڵێم سەعات چوار لە سەعات دوو جا پێین بوو بۆ ئەوی کە بەیانی زوو هەڵەسین ڕاست بەلێ ئەوانە بۆ زۆر تەرکیز لەسەر بەیانیەکەی بەیانی زوو لە خەو هەستن. ژبەر ت زوو رابێ سەر خۆت گەلێک تشتە حەیاتە خۆ دەکەی ئەمە مێنی زوو نەرابێ ت زوو نەرابێ ت تشتێکیش حەیاتە خۆ فێر ناکەی. بەڵێ. دەگوت چار و نیڤێ سبها رادبێ. ئێ مەسەن گو مزاکرە جەم جەنە دۆنی ڤدرابم ئەجەم. ئێ دە بەس دەبێت ڕازێژی. یان دەبێت بچێکی ڕەحەتی بخۆشی ڕازم. حەزەکەی ئیسا ئەو کتێبەت بەرگێکی جوانی بۆ بکەن دیزاینێکی جوان تەبعی کەن لە بازاڕ بڵاو ببێتەوە بفرۆشرێ خەڵک زۆر خوێندویەتیەوە لە کەمپەکە ئەوە؟ هێشتا بەلاو نەکردووە. هێشتا بڵاو نەکردووە ئەمە یەکەم جارە بڵاوی دەکەیەوە لە ڕێگەی ڕووداوەوە داواکەی کە خەڵ یانی یەکێک هاوکاریت بکا دیزاینێکی جوانی بۆ بکا و بەرگێکی جوان و جوان تایپی بکا و ڕەسمێکی جوانی خۆت دانێن ها حەزە دوایەوە تەرجمەی بکەن بۆ کرد هەوڵت نەداوە تەرجمەی بکەن بۆ کرمانجی؟ بەلێ من من دخوازی بەس بکمە کرمانجی من بەرنامجێک ژی نەزلان ئەس چێکم بس من بەلکێ کلمات غەڵەت دەرکەڤن نە باشە ولو. زۆر باش gelekî baş e. Wekî ku me behs dikir di demên pêş de helbette çi nûsî bo me binêr em ê jî dîsa derbixin زۆر بەس ئەو نسخەت هەیە ئەی نایدەبێ ئێمە بیبەرەوە حەزەکەی نەوەکو ئین بێ زۆر سپاس زۆیە خان بەخێر هاتی gelekî spas bo te Zoya سەرچاو وەکیلی سەلام لای دایک و باوکیش gelekî spasê te dikim.